عوامی فلاحی ریاست دے قیام دے پاسے ہک ٻیا قدم۔ غریب دا حق اوندے گھر دی درسال تے پچاوݨ کیتے ملک گیر غربت سروے، تاں جو بے نظیر انکم سپورٹ منصوبیاں دے ذریعے ہر غریب دی زندگی کوں آسان بݨایا ونڄ سڳے۔ سروے ٹیم کوں بالکل ٹھیک ٹھیک معلومات فراہم کرو، کیوں جو غلط معلومات تہاکوں تہاݙے جائز حق توں محروم کر سڳدن۔ سروے دی کوئی فیس کوئے نی۔ اندراج کیتے اپݨے سارے گھر آلیاں دے شناختی کارڈ گھر تے رکھائے۔ غربت سروے وچ اندراج علاقے دے چوپال، بیٹھک یا ڈیرے تے نئیں، بلکہ لازماً صرف تہاݙے گھر تے ہی تھیسی، تاں جو کہیں دی عزت نفس مجروح نہ تھیوے۔ غربت سروے دی ٹیم نہ آوݨ دی صورت اچ بے نظیر income support programme the help line 080026477 تے مفت اطلاع کرو۔